السلام عليڪم دوستو، آمريڪا جي اسٽيٽ آف لو ورجينيا مان اوهان سان مخاطب آهيان. سو وڏي افسوس جهڙي ڳالهه آهي، ڪلهه جيڪا مان وڊيو رکي هئي ته ڪچرو جيڪو اڇلائڻ وڃان پيو، ماڻهن جا ڪمينٽس ڏسي ڪري پڙهي ڪري ڏاڍو افسوس ٿئي ٿو ته ماڻهن جي سوچ تي چون ٿا هاڻي مهمان ٿئي اوهان توکان وري ڪچرو ٿا کڻائن. اڙي بابا پهريان ئي مون لکيو هو ان تي ته جيڪو به ماڻهو هتي رهندو آهي اهو ڪم پنهنجو ڪم پاڻ ڪندو آهي. ٻيو صفائي ته هونء به اڌ ايمان آهي. مهمان هجي يا ميزبان هجي، ماڻهو جتي رهي ته صفائيء سان رهي. جيڪڏهن ڪچرو ٿي ويو آهي، مان کڻي ڪري وڃي اڇلائي آيم، ان ۾ ڇا پوء مهمان جي عزت خراب ٿي وئي؟ عجيب سوچ آهي. ماڻهو چوندا سائين ٻڏي مرڻ کپي انهن دوستن کي جيڪي توکان ڪم ٿا ڪرائين. اهو ڪم آهي. جيڪڏهن مون کي ٽائيم هيو ٻاهر گهمڻ نڪتم ائين واڪ ڪرڻ ۽ ڪچرو اڇلايو وڃي ڪري ۽ توهان کي ٻڌايو ته بابا صفائي رکجي، ڪچرو کڻي ڪري اڇلائجي گند پيٽي ۾ هڪ جڳهه تي ڪٿي. ان تي مختلف ڪمينٽس ماڻهن ڏيڻ شروع ڪيا. بهرحال هاڻي ماڻهن کي ڇا ٿو چئي سگهجي. ڪجهه ماڻهن حالانڪه 35,000 ماڻهن ڏسي چڪا آهن اهي وڊيو، اڃا مٿي هن مهل تائين مٿي ڏسي چڪا هوندا. سو ان ۾ ڪجهه پازيٽو ڪمينٽس به هيا ۽ اهو چون پيا ته بابا ڏسو ته سهراب سومرو چوي ڇا ٿو، توهان کي ميسيج ڪهڙو ٿو ڏي ته صفائي رکو ۽ پنهنجي شهرن کي، پنهنجي پاڙي کي، پنهنجي ملڪ کي به ائين صاف رکو. نه نه اها ڳالهه ناهي ٻڌڻي. مولا علي عليه السلام جو فرمان آهي ته اهو نه ڏسو ته ڪير ٿو چوي، اهو ڏسو ته ڇا ٿو چوي. مختلف ماڻهن جا مختلف ڪمينٽس آهن. ڪي چون ٿا سائين آمريڪا ۾ رهي ڪري به رنگ تنهنجو اڇو نه ٿيو. اڙي بابا اهي رنگ نسل جون ڳالهيون اهي صرف اهي اسان وٽ آهن، اسان جي سوچ ۾ آهن، هتي ناهي اهو. آمريڪا ۾ ڪوئي ڪنهن کان ڪونه پڇندو آهي تنهنجو رنگ ڪارو ڇو آهي، اڇو ڇو آهي، هي ڪپڙا ڇو پاتا اٿئي، هي ڇو نه پاتا اٿئي، سي يا جيڪٽ ڇو نٿو پائين. هر ڪنهن جي مرضي آهي، هتي هر ڪنهن ماڻهوء کي پنهنجي زندگي گذارڻ جو پورو پورو اختيار آهي، حق آهي ۽ اتي به آهي ائين، پر اتي سوچ عجيب آهي. ماڻهو وري چوندا سائين فلٽر نه لڳائيندو ڪر، فلٽر نٿو لڳائين، وري چوندا سائين فلٽر لڳائي ڪري ويڊيو ٺاهيندو ڪر، ڊيڄارين ٿو. ماڻهو ڀوڳ ٿا ڪن، مذاق ٿا ڪن، ٿي سگهي ٿو اسان سان نه ڪندا ته ٻيو ڪنهن سان ڪندا، ظاهر آهي. بهرحال اهو ڪلام آهي نه انڊيا جو، ڪڇ تو لوگ ڪهين گي لوگون ڪا ڪام هي ڪهنا، ڇوڙو بيڪار ڪي باتون مين ڪهين بيت نه جائي رهنا. ڪيڏي زبردست موسم لڳي پئي آهي، هلڪي هلڪي برسات هلي ٿي، جھڙ لڳو پيو آهي، صفائي لڳي پئي آهي، ايڏي سٿرائي ماشاءالله، مزو ٿو اچي گھمندي نه. ماڻهن جا ڪمينٽس تان پڙهي ڏسجو گذريل پوئين ويڊيو ۾ توهان کي اندازو ٿي ويندو ماڻهن جي سوچ جو ته يار هي ويڊيو ۾ ڪهڙي ڳالهه ٿو ڪري، ڪمينٽس ۾ ڇا ٿا چون دوست. هن کي مختلف سوال به پڇن ٿا ماڻهو، ڀلا هيڏي سيء آهي آمريڪا ۾، ڀلا هيڏي ٽائيم گهڻو ٿيو آهي هاڻي؟ اڙي بابا گوگل لڳي پئي آهي، انٽرنيٽ استعمال ڪيو ٿا، ڏسي وٺو سڄي دنيا جي ملڪن جا ٽائيم، ڪهڙو ٽائيم ڪٿي ڇا ٿيو آهي، ناليج وٺو ڪو ڇا. بس يار هاڻي ڇا ڪجي، راجا ميمڻ وانگر ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. اڇا دادا عامر شاهه اسان جو پيارو دوست آهي، سنگر، ڏاڍو سٺو هوسٽ، ان به ڪمينٽس لکيو ته دادا ڪچرا ڪنڊي ڏاڍو پري آ توهان جي گهر کان. مون ان کي رپلاء ڪيو ته بابا ڪچرو پري ئي هجي ته بهتر آ. هن ويڊيو تي به ڪمينٽس ڏيندا ماڻهو، ڏسون ٿا هن ويڊيو تي ڇا ٿا چون. بهرحال جيڪو چون سٺو آ، اصلاح به ٿئي منهنجي، اصلاح به ڪيو، ڪمينٽس به ڏيو. هلڪي هلڪي بارش هلي ٿي، هاڻي وري اڪثر ماڻهو چوندا بارش هلي ٿي شرٽ ته استري ڪري پائي نڪريان ٻاهر. يار ڇا ڪجي، بارش به شروع ٿي وئي آهي، وڏي تيز ٿيندي وڃي آهستي آهستي. سو موبائل ۾ پاڻي پيئجي ويندو، اڳي موبائل آهي ڀلي منهنجي، جهڙو چهرو ڏيکاريندي آهي. اهو به ماڻهو چوندا آهن موبائل ته ڪا چڱي وٺ، آمريڪا ۾ رهين ٿو، موبائل هجي ڀلي، گاڏي هجي ڀلي، ڪپڙا هجن ڀلا، اهي ئي شيون آهن بس توهان وٽ. هيڏي هتي نه آهي اها شيء آمريڪا ۾. هتي مان جيڪو آبزرو ڪيان ٿو نه، ماڻهن کي ڏسان ٿو، انهن سان ملان ٿو ڪيان ٿو، ته اهي مائنر ڳالهيون آهن هنن جي لاء، اهو ڪو مسئلو نه آهي، اشو نه آهي. ته هن جو وڏو گهر آهي سائين، هل ڇا ته گهر اٿس، ڇا ته بنگلو اٿس، هل جو گاڏيء مان لٿو آهي ائين سائين، هاء ليول جي گاڏي ۾ هت هت هيئن گارڊ سائين، هيئن پويان ويگو لڳي پئي اٿس يا ريوو لڳي پئي اٿس. ڇا آهي اهو؟ ڪهڙي سوچ آهي يار. اوه. بارش جو مزو وٺون ٿا، گهمندا ٿا وتون. ڪمينٽس ۾ چوندا آهن سهراب اڪيلو ٿيو هوندين، بور ته ٿيندو هوندين. ڇو بور ٿيندس ڀاء، هيڏي ڪميونٽي آهي منهنجي پنهنجي هتي، ڇو بور ٿينداسين. سو هاڻي هن وڊيو تي ڏسون ٿا ڪهڙا ڪهڙا ڪمينٽس ٿا اچن، اهو وري سڀاڻي توهان کي ٻڌائيندم. پاڻ به پڙهي وٺجو، ڏسي وٺجو.